السلام عليكم الحادقات، كي دايرين؟ لاباس عليكم؟ كلشي بخير. اليوم فيديو spécial parce que je suis vraiment fière de moi. Comme la majorité des personnes, ils doivent être fiers de leur réalisation, les objectifs d'Yalom. Le but de ma vidéo, c'est que vous savez que je travaille dans l'entretien ménager. J'ai ma propre compagnie que j'ai bâtie depuis 10 ans. Et à chaque fois, j'essaie d'avoir des employés, de faire des partenariats avec d'autres compagnies et d'évoluer dans le domaine d'entretien ménager, de le donner plus de valeur que juste le standard, c'est que le nettoyage. Mais là, on est rendu aux techniques, comment on fait des ménages, comment on entretient nos maisons, les outils. Donc tout ça et la personne elle-même. Donc tout ça, ça rentre dans l'enjeu. Lorsqu'on confie notre maison à quelqu'un pour faire le ménage, on doit valider tous ces aspects-là. Actuellement, je viens d'avoir un contrat de former 14 personnes, 14 préposés à domicile, 14 préposés à l'entretien, comme vous donnez le nom que ça vous convient. Mais je suis en train de les former pour avoir la même technique, la même façon de faire. Avec la pratique, avec le temps, on oublie les bonnes manières, on peut dire. Donc je suis là pour mettre en valeur ce qu'ils savent, pour leur montrer les nouvelles techniques afin d'être efficaces et afin de donner un bon service. كيف ما قلت لكم انا عندي شركه دونتروتيان ميناجي دوبي 10 ans كنخدم في هذا غنحاول نترجم ولكن شي حاجات غيخرجوا لي بالفرنساويه. دونك نوقف مزيان نتقاد حنقول دابا غنهضر بالعربيه، خصني نتستر شويه. صاحبتي كتشوفيه وكتضحك. دونك انا دابا 10 سنين وانا كنخدم في هذا الميدان. عندي الشركه ديالي انا اللي درتها من جو سوي با روندي زد، ما وصلتش للزد مي انا غاديه بشويه بشويه. ودابا كنخدم مع شركات اخرين، كنخدم مع ناس اخرين، كنعطي المعلومات اللي عندي، كناخذ المعلومات. وصلت دابا لواحد النيفو انني يمكن ليا جو فورم نعلم الناس اللي بغاو يمشيو في هذا الدومين، سواء انهم شحال هادي في هذا الدومين، سواء ان الشركه كتصيفطهم. حاليا عندي واحد الكونطرا مع واحد الشركه اللي حتى هي جو بونس 15 عام ولا 20 عام هي في الدومين، والبيرسونيل ديالها عندها تقريبا شي 30 واحد. انا كنفورمي لا مواتي البيرسونيل اللي كيدير لا مان دوفر، اليد العامله اللي كتخدم ميناج في الديور. كنتعذب مع العربي ولكن غنوصل. كنعلمهم كيفاش هما كيعرفوا يديروا الميناج، غير كل واحد طريقته. وفاش كنمشيو عند الناس ما كيبغيوش كل واحد يجيب طريقته، كيبغيو الناس ان الميناج كيف ما شافوه لو جور لا بروميير سيمين، فاش كنعيطوا علينا السيمانه الاخرى ولا من بعدو يشوفوا نفس الطريقه نفس لو ريزولتا. دونك دابا حنايا حاولت ندرس الطريقه ديالهم وعطيتهم طريقه اللي يمكن يخدموا بها كلهم، خدت الاشياء الايجابيه ديال كل واحد وزدت عليهم الطريقه ديالي، وما حاولتش نبزز عليهم الطريقه. كنتناقش معاهم شنو الفرق ما بين طريقتهم وطريقتي. واليوم نهار الاربعاء ان شاء الله غيجيو عندي. درنا لا بروميير سيمين ديال لا فورماسيون ولا دوزيام لا بروميير سيمين ديزولي الاول نهار درنا نهار واحد ديال لا فورماسيون، باقي لهم نهار واحد اخر حيتقاش ما يمكنش عاوتاني ناخذوا سيمانه ولا شهر باش نقريهم. النهار الاولاني كان فريمون تيوري، داكشي بحال قلتي تيوري شفوي، كتعتقني شفوي. درنا شويه براتيك العربيه، لا براتيك الفرنساويه العربيه ديالها شنو. دابا كلشي كيعطيني الترجمه بالعربي ولكن ما كنسمعكمش، بعادين عليا ولكن قرابين لقلبي. دونك تطبيق درنا الشفوي ودابا غنديروا التطبيق. و السيمانه الماجيه غيجيو عندي باش نديروا التطبيق، باش نشوفوا شنو بالهم في لو تيران، شنو يمكن لي نزيد لهم نقص لهم. لونتربريز ديالهم سميتها دوفان، عندهم لو سين دوفان، ودابا غنحاول نصاوب لهم حلوه وغندير لا ديكوراسيون دوفان. دونك درت ليكران كنشوف شي واحد كيخدم وشرينا لاباك وحنا غنخدموا الدوفان. ما غنخدموش بالحليب، هذا الحليب ديال البلاد جات هنايا ولكن صدرتها باش ما تصدعناش. انا غندوز داكشي فيت في وما غنعطلكمش بزاف، وغنوريكم الريزولتا فينال، وان شاء الله نوريكم الريزولتا فاش غنحطوه في الحلوه، وغنوريكم الريزولتا فاش هما غيشوفوا الحلوه. يلا نخليكم على خير وشكرا ومع السلامه. باي باي.
مسمومة يا اختي درتو زوين نسيتو القزيبة. نعم Ben oui, j'ai jamais fait un gâteau et là j'ai décidé de fabriquer le gâteau moi-même. Là, comme vous voyez, il y a leur sigle, c'est un dauphin et je voulais faire une décoration, un petit dauphin. J'ai eu l'aide de mon ami, de ma sœur. On a conceptionné le gâteau nous-mêmes. كيف ما كيبان لكم انا ما عمري ما صوبت الحلوى ولكن مخي قال لي غتصاوبي الحلوى بيديك لو سين ديال الشركه ديالهم هو الدوفان. دونك قلبت عليه في الانترنت ودابا كنصاوب انا صاحبتي الدوفان اختي حتى هي عاونتنا. سي سا. المهم انا فرحانه بهذا الشيء اللي درت باسكو بغيت نخليها شي حاجه لي سبيسيال اللي ماشي غير مشريت الحلوى وحطيتها دوزت الوقت وصوبتها. Et voilà le produit final. هاهما الدوفان كملتهم وحطيناهم. بالنسبه لهاد لي بسكوي سون في ميزون كومونديتهم من عند واحد السيده. Voilà le gâteau. Merci beaucoup pour ma sœur, mon ami. Et voilà le résultat final. Je suis vraiment fière. شفتوا داك الشطابه انا فرحانه بهاد الحلوه باسكو عاونتني اختي صاحبتي باش نجحناها. Là, je veux que cette face on la voit. Vous faites ça. Vous pouvez directement tourner et vous le placez. Comme ça? Ah, c'est Ouais. pas compliqué. Puis là, on le met vers le bas. Comme ça, on Ah, le ben oui, voit. ça tient. Lorsque ça tient pas, regardez, vous voyez que ça va pas tenir. C'est pour ça que j'ajoute une autre. Ben oui, toi. J'ajoute une autre. Je vais ajouter une autre. Ok, j'ai compris. Et vous voyez, parfois, je vais faire ça. Il y a la petite serviette. Je vais faire mon truc. Mon truc. Tu mets dans quoi là? Oui, c'est Ben ça. oui, c'est ça que je Tu te mets dis. le. Ouais, mais c'est ça que j'ai fait. C'est C'est bien C'est cool. ça. Tu mets. Il y a parfois la petite qui nettoie je sais pas quoi. Les débarbouillettes à faire, genre. Tu fais comme ça. Tu vas la rentrer dans ça. Tu vas la rentrer Dans la pochette. dans la pochette. J'aime ça. C'est fucking cute. Mais vous allez pratiquer. Donc. Merci. C'est ça, à force de l'eau. Ça me dérange pas pantoute. C'est qu'on donne tout te donner à toi. Ça me dérange pas un peu. Donc, c'est juste lorsque vous rentrez, ramassez. Oui. Elle a le film en plus. Mais franchement, tu peux pas juste me dire. J'approuve la chose. Assieds-toi, madame. Assieds-toi. انا مركزه. وكيف كيبان لكم انا جي انسيستي انني انا اللي نصاوب الغداء بغيت يعيشوا في ديك لومبيونس فاميليال انهم جاو للدار عندي باش يدوزوا لا فورماسيون سا با ات فريمون دي ريبا بريباري ميزون ما عندهمش حتى شي الرجي دونك سيتي بلو فاسيل انني نحضر لهم الماكله. اون دوا غاردي نوتر جينيروزيتي اون اي ان بوبل كي جينيرeux au niveau de nos actions au niveau de notre façon de vivre. On doit vraiment garder ça parce que c'est une fierté pour nous. Exactement. Puis c'est 100% dans le fond du mindset qui va aider également à atteindre ça. Donc c'est tout un complément qu'il faut adopter dans son quotidien à longueur de journée. Et après, j'ai eu l'idée de les inviter à un gym pour 30 minutes pour leur montrer qu'il ne faut pas juste travailler, il faut aussi prendre soin de notre corps. دونك هنايا عرضت عليهم لواحد الصال ديال الجيم باش يتريني واحد 30 دقيقه باش نبين له بان ما خصناش غير نخدموا خاصنا عاوتاني نترينيو شويه.
Et ben, lorsque quelqu'un s'entraîne pas, il décide de s'entraîner vraiment, se donner à fond, ça a donné ça. ما قدروش يديروا شي حاجة نهار كامل هما كيغوتوا بلي مسكل مي سي vraiment j'étais contente والحمد لله الحمد لله je suis vraiment fière et نتوما عاوتاني خصكم تكونوا fiers من داكشي اللي كتحققوا. وكما العاده كنشكركم وكنتمنى لكم ان الفيديو ديالي يكون عجبكم وما تنساوش تبارطاجيو et vous likez, vous laissez des commentaires, les commentaires ou صافي بركه.